Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Bismillahirrahmanirrahim. Mene aziz dosto to mene aziz bacho Kashmiri language part second program asmas tuhun khair magdum buchas tuhun dost yani Ashiq Asadullah. Mene aziz bacho to mene aziz dosto yitkan asto tohi malum che ze Kashmiri language part first asmas kari as kaisan awaz nishani mutalliqa aur to this silsilas mas mahite as Kashmiri language part second yani iskis programas mas te karo is kaisan awaz nishani mutalliqa اور کم چھ تم آواز نشانی یمن متعلق اس آز کتھ چھ کرن اور یمن ہند اس مطالعہ آز کرن چھو اسہ اور گوڈنچ آواز نشانی یزن چھ سچ زیر میں نے عزیز دوستو یت پٹھ اس گوڈنتھی تہندس خدمت اس مز عرض کور یت کر اس معلوم چھ زی کہ تہ لفظ لیکھن خاطر چھ اس تات پن اخ پرنونسیشن آسان تات پن اخ تلفظ آسان سو لفظ یم سات اس لیکھان چھو سو لفظ چھو پن پرنونسیشن پن آواز ہت بروک کن یوان اور یت ونان زی میانی خاطر کوس آواز نشینی گس استعمال ہن کرن یتھے پٹھن مثال کے طور اس ونو اس یت چھو اس دل لیکھن دل یم سات اس کا چھو ونان دل لیکھن خاطر یا اس چھ پوین پن دل لفظ ہوان لیکھن تو ایم لفظ یوزن آواز چھ ایم لفظ یوزن پرنونسیشن چھ سو چھ پوین پن ونان زی میانی خاطر گسی زیر ہند استعمال سپدن فار انسٹنس فار ایگزامپل اگر اس یت نسن زیر بدل پیشک استعمال کرو لیکھن چھ اس دل تیل کیس بنی دل اگر اس زبر ہند استعمال کرو تیل چھ بنانی دل گو دل لفظ چھ پوین پن واضح کران زی میانی خاطر گسی استعمال ورتاو سپدن زیر ہند یتھے پٹھ چھ اس نشن کس یتھے پٹھ چھ اس نش دکھ یتھے پٹھ چھ اس نش مش یتھے پٹھ چھ اس نش رخ یتھے پٹھ چھ بیاکھ لفظ اس نش چیخ یتھے پٹھ چھ اس نش لفظ جن اس نش بیاکھ لفظ انسان اس نش لفظ پل اس نش لفظ میل وغیرہ وغیرہ اگر اس تھوڑا نمن لفظن پٹھ تھوڑا غور و فکر کرو اس واتو یت نتیجس پٹھ زی لفظ چ آواز تہ لفظ مخصوص تلفظ چ پون پانی ونن کہ میانی خاطر کم آواز نشانی ہن گس ورتاو سپدن اور اس وچھو بیاکھ آواز نشان چھ اس نش مے چھ امید ہن کہ یہ اس تہند خاطر واضح سپدن بن اور لہذا اس پکو بروٹ کن اس نش بیاکھ اکھ آواز نشانی یتھ زن ونان چھ اس کھڑی زیر یا زیٹھ زیر زیٹھ زیر یا کھڑی زیر تکیاز یہ سٹریٹ لہذا چھ اس ونان کھڑی زیر یا زیٹھ زیر ونان اور میانی عزیزو کہ تہی وچھو کہ ات بروٹھ کن لیوکھ مے یہ اور یہ اس بن کن کر مے امیک استعمال یہ گژھہ تھون یاد کہ یم سات اس کشر ادب پرو یا پرناو یا لیکھو کہ لفظ آسی تیوت یت منزن یہ استعمال گژھی اور پلس سو یہ آسو زیٹھنوت پران تت یز من کن چھ امیک استعمال گژھان یعنی کہ کشرس مز کانہہ تہ لفظ آسی تیوت تت مز تت لفظس مز آسی یت اس کرو تت یز من کن استعمال نہ یز من کن چھ لگان مگر تت یز من کن تھن یس اس زیٹھنوت ہیکان چھ یت زیٹھنوت پران چھ تت یز من کن چھ اس استعمال کران تو میانی تہندی خاطر چھ اکھ لفظ اس میانی تہندی خاطر اکھ لفظ چھ اس نش اس وچھس کشیر کشیر تہی وچھو یتن یتن چھ اس یہ کھینچان تو لہذا یہ اس بن کر کر بس امیک استعمال کشیر اس ونو یتنس دین اس ونو یتنس میر کنسی ذات چھ آسان میر اس ونو یتنس ٹین اس ونو یتنس سین اس لیکو یتنس شین اس لیکو یتنس چیر بیاکھ لفظ چھ اس نش چیز رایٹ أسۍ ہیٚکو ییٚتنس ؤنِتھ زیٖن یعنی سیڈل یُس زن گُرِس أسۍ لاگان چھِ أسۍ ہیٚکو ییٚتنس ژیٖر یعنی پتہٕ پہمت ژیٖر یِتھے پٲٹھۍ چھُ اسہِ نِش کھیٖر وغیرہ وغیرہ
Yani yedinsiz go asıl vaziyet zi emi ziyet zir ya kari zir emi istemal da emi vartav çünkü Kashmiri adbasmaz sırf te sırf yedinsiz bankan istemal gatsan magar taht yedinsiz bankan ethan yus es zir travan çe. Misali bir agar es yedinsiz lafı kuşas din şas lafız. Agar es yedinsiz emi istemal karoni ki hera. Kashmiri script etibar agar es buçu. Kashmiri literature ki ya basic fundamentals ya gizon Kashmiri language ki gizon script uş. Agar us agar ham us etibar se isko dekhenge tilchun aise din banan ki tilchun banan ye dayan right tilchun banan ye dayan magar din che tel banan jem sath is ban kare yes khadi zir hin istemal karan chu agar is ye tas lekha us mir ka shir pad git pad ye chun mir ki chu mayar to mir lekhan khat chu lazim manzum ki is karo ye tas yes ban kare khadi zir hin istemal ithe pad chu tin is banan na tayan right to tin banan khat chu is pe istemal karan ithe pad chu sin shin chir chiz zin tir kir vagara vagara baki allah fas hekuti pani samjhetan aur agar to ye as ye zahar aise hum samjhte hain ki baki pa lafz us pani likhetan to aap sabko padhakar hame bahut acha laga allah aapko apni hifazat mein rakhe apne aman mein rakhe aur is tarah se mazid jo hamare mazid videos jo hai unse mustafid hone ke liye aapke liye zaruri hai ki aapko hamari channel jo hai subscribe karni hogi aur lete hain aapse ijazat is ummeed ke sath ki aap hame apni duaon mein zarur yaad rakhenge. Fi amanillah. Assalamu alaikum wa rahmatullah.